ما خبر جمع بدی اچولی لکه نن سبا روٹ لنی خبری آقا ورز دا دڑی مڑی ما تکڑی وی کنن نو ایو کس وزم دڑی ما تکڑی تو سنشی ویلی ما ایزو پا دی نشکی سووی اما چطلار بابا که سووی نما و دا دوی ما ای دچا دڑی دچا بودو نمات شو دا دیرو دیرو دکانو نمات شو دا بدی قوم باندی اوڑو نم لدا دا بازی بازی اوٹھلو نمات شو دا خلق پجڑا که نا پوئی ما پا دڑا باندی تاوان کڑی او غزمان کو میٹی ما تکڑا ما پی محنت سحر ما خام کڑی او آغا زمان کو میٹی ما تکڑا دچا پیالی ہم چی نکو نمات شو دچا دستا پشان پچاڑا کی دو وچا ہو دو جو ما ویلا کا سڑے خرابی کی خوراش اس بل سوائے ما اکڑا زور کا دڑولا تم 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 اوکڑا زور کا دڑولا دا بوڑو نا ٹول ہٹاو پیچی پیچی جاؤ خانا پیچی پیچی جاؤ پیچی پیدا میں ہوتا ہوئی جو ابھی نہیں دیو مائی بس کا رو رہا بس کا تا پی دیرا مزدوری وکڑا اوز بشی دا خیر دا روڑو نا ٹول کولاو پیچی پیچی جاؤ خانا پیچی پیچی جاؤ نبی آدی سے کارو جی خدا خوشا لے شتر جی خدا پریدا مانا نور خو سشتے نو خوی سرگت داوری میرا ولی دی بس دقا دقا کچی دا خوش کو نور سنشتے اور ایک کنا یارا خبری بدی کم مستو کرا واتی دا اگر میں خبر تین بد پوڈرز کلیو اللہ یار زلانم خسلام علیکم چرتا دی تا سرگت پیم دقا کمائی دکتا خودی مسلمان اسی دی دا به شنگ چلسه دیسه دا بس تقه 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 تک دیزه علاقه سری دیسه را سنیش تیجی آزا دلتی سکاوی دلتا خلاص سکا خون مقبری تراغلیو دا تا پلار قرار مونگی چی دواو تو کن دا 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 پلار قبر دی نوالی دا ستا دا پلار قبر دی دوم رو واس کئی کنا چی بیا پزانم نپوئی گئی نه چپ دا دا پلار قبر ندی تیری ایتا خودے پاکیو پوہ کرتا خودا معشوم قبر دے علاقہ تا گو منگ تا رو سوی نیا تا بس پین میں نگڑے خو گوری مڑا چھتا تا گوری نگ دے علاقہ خو قیر اگر معشوم قبر دے ایتا ستانا سپائی تا دانا پا معشوم والی کی مڑ دے بس تن دے داو گوری داو گوری زچی زویا دے پلی گئی سمورا کچھتا دے زما خوگو رونو دا هم دا چه رور ده آخوین دی بیدا سوچ کئی چی کاش زمان دا رور روغه زمان خو بیتا پوز بختنه کولا دا هم دا چه پلاران دی آبا چی بیدا سوچ کئی چی کاش زمان دا پلار روغه پا مونگ بی آلا تعلیم کرده و ددو بچی با یا پا اوٹلو کی کار کئی یا بچر تا کبار غوندائی دا هم دچا بچی دی اغا پلاران بیدا سوچ کئی چی کاش زمان دا بچی رو ہوئے نو زمان با پیملا مضبوط ہوا دا خلق دا نفرت قابل ندے دا دی خلقو سرمین محبت کول پاڑی زکا چی دا مریضان دی دا دو علاج کول غواڑی درازای چی دا دی نشی دلت خلاب یو موحی موچلو دا دی موحی مغاز بزوکم رازای رونو چی تاسو اسپتال تا بوزم رازای